اسلام عليڪم دوستو اڄ جي جيڪا هي منهنجي شاعري آهي اها سنڌي ۽ انگريزي پاڻ ۾ مڪس ٿيل شاعري آهي پهريان هڪڙي لائن سنڌيء جي هوندي ۽ ان جي آخري جيڪو لفظ هوندو اهو انگريزيء جو هوندو ان کان بعد ۾ جيڪا ٻي شاعري توهان کي ٻڌائيندس ان ۾ هڪڙي لائن انگريزيء جي هوندي ۽ هڪڙي لائن سنڌيء جي هوندي. ڏند ته تنهنجا موتيء جهڙا، ٻيو ويتر هڻي پيسٽ. اتر، اوڀر، ڏکڻ ڏٺم، وري وڃي ڳوليم ويسٽ. ڪوئي مقابل تنهنجي ڪونهي، يار ٿهيم تون بيشڪ آهين بيسٽ. عجب ته تو تون قربان آ، ٻي ڪهڙي وٺندي ٽيسٽ. مٺڙا ڪر مهرباني، اچي مون وٽ ٿي تون گيسٽ. ڏي روح منهنجي کي ريسٽ، ڪر ٿورو هن ٿڪل تي. ڪر ٿورو هن ٿڪل تي، نه ڪر ايڏي ليٽ. سهڻا تنهنجي سڪ ۾، مان سڄڻ ناهيان سيٽ. آهن ارمان اندر ۾، ڏاڍو آهيان مان اپسيٽ. دلبر تنهنجي درشن لئه، يار جهليون بيٺايون گيٽ. متان ملاقات لاء، ڏي دلبر ٻي ڪا ڊيٽ. ڇو جو بسن ۽ ويگنن جا به وڌي ويا آهن ريٽ. هاڻي ايڏو ڪرائي نه ليٽ، جو عجب بيقرار آهي. دعوت ڏني مون دلبر کي، تون مون وٽ ايندي وهين. تاريخ ڏنئي تڪڙ ۾، يار آڪٽوبر جي ٽين. ڇيلو ڪٺم قرب مان، ٻي هيڏي ساري هين. پهتو پرين ڪونه، جاچم ٽانگا سي ئي ٽرين. ڇا گذري هوندي يار غريب جي دل تي، دلبر دين. ڳوڙها ڳڙي پيا اکين مان، جيئن راڻي وسي رين. اميد ته تو ۾ گهڻي هئي، تو مان ملندو يار گين. پوء الائي ڇاجي ڪري، تو پرين ڏنا هن پير. هاڻي ڪڏهن يار اگين، ڪجانء ڪو هن قرب فقير تي. You are everything is okay but specially I سڄڻ سڄي سڪ مان ڪو ڀري ڀاڪر پاء you are like a star shining in sky عاشق آهيان ازل کئون ڪو رانجهن رنگڙو لاء from the beginning to the end you are only my پوء سڄڻ سچي سڪ پوء سڄڻ سچي پيار ۾ تون ڇرڪين ٿو ڇا لاء dear many difficulties you are going why مٺڙا صدقي مولا جي يار مون کان منهن نه مٽاء I am coming low you are going high I am coming low you are going high فڪر ڪر فقير جو يار سورن ۾ نه ستاء the beauty is for some days please don't fly انهيء ڪري عجيب تون نه ڪنهن جو روح رنجاء I love you very much I love you very much I not speaking lie سوچي سڄي ڳالهه کي تون هيڻي ساڻ هنڊاء I wish you good luck please give me good reply چئن گهڙين جو چٽڪو آ يار اهو منهنجو عرض اگهاء I if you are refuse me عجب ڪين ڊاء پرين توکي پارت آ يار باريء لڳ بچاء many many thanks all of you now عجب سي گڊ باء هاڻي ٿئيم تنهنجي راء جيڪا موٽ ڏين هن هيڏي ساري محفل ۾.